اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم 14 پارہ 19 سے 20 رکوع کی تلاوت پڑھ رہا ہوں۔ اللہ تعالیٰ اپنی بارگاہ میں قبول کرے اور مجھے صحیح پڑھنے کی توفیق دے، آمین ثم آمین۔ وَإِذَا بَدَّلْنَا آيَاتًا مَكَانَ آيَاتٍ وَاللَّهُ أَعْلَمُ بِمَا يُنَزِّلُ قَالُوا إِنَّمَا أَنْتَ مُفْتَرٍ بَلْ أَكْثَرُهُمْ لَا يَعْلَمُونَ قُلْ نَزَّلَهُ رُوحُ الْقُدُسِ مِنْ رَبِّكَ بِالْحَقِّ لِيُثَبِّتَ الَّذِينَ آمَنُوا وَهُدًى وَبُشْرَى لِلْمُسْلِمِينَ وَلَقَدْ نَعْلَمُ أَنَّهُمْ يَقُولُونَ إِنَّمَا يُعَلِّمُهُ بَشَرٌ لِسَانُ الَّذِي يُلْحِدُونَ إِلَيْهِ أَعْجَمِيٌّ وَهَذَا لِسَانٌ عَرَبِيٌّ مُبِينٌ إِنَّ الَّذِينَ لَا يَعْلَمُونَ بِآيَاتِ اللَّهِ لا يهديهم الله ولهم عذاب أليم إنما يفتري الكذب الذين لا يؤمنون بآيات الله وأولئك هم الكاذبون من كفر بالله من بعد إيمانه إلا من أكره وقلبه مطمئن بالإيمان ولكن من شرح بالكفر صدرا فعليهم غضب من الله ولهم عذاب عظيم ذلك بأنهم استحبوا الحياة الدنيا على الآخرة وأن الله لا يهدي القوم الكافرين أولئك الذين طبع الله على قلوبهم وسمعهم وأبصارهم وأولئك هم الغافلون لا جرم أنهم في الآخرة هم الخاسرون ثم إن ربك للذين هاجروا من بعد ما فتنوا ثم جاهدوا وصبروا إن ربك من بعدها لغفور رحيم۔ 14واں پارہ 19 سے 20 رکوع کی تلاوت میں نے پڑھی۔ اللہ پاک اپنی بارگاہ میں قبول و منظور کرے۔ اگر کوئی غلطی ہو تو اللہ تعالیٰ اپنے فضل و کرم سے معاف فرمائے اور ہمیں اللہ پاک صراط مستقیم پہ چلنے کی توفیق دے، آمین۔